عليكم ورحمة الله وبركاته. هذا الفيديو للذي بيعلقوا يقول لك هذا رخيص، هذا غالي، هذا. يا أخي خلي لي حالي، أنا بسيط أتلذذ، أنا أتلذذ لما أسوي عرض رخيص، يجيني لذة، يجيني نشاط، يجيني حماس لما أعرض حاجة رخيصة، لأن كل زبايني ايش؟ ناس بسطاء، ناس ما أنا بسيط، أنا إنسان بسيط، ما لكم مالي يا أخي، خلي لي حالي، أنا الضابحين حقي، خلي الناس يضغطوا. مشروع عليك أنت عليك إيه مناسب العرض هذا ولا عرض ثاني رخيص مناسب لك؟ أنت ضابح تعال اشتري عند أبو مشعل، ما انتش ضابح لا تعلق، احضرني رحلك مني، خلي حالي، أنا والضابحين حقي نسد ونريح، خلي الناس يضغطوا. سهلوا النية. واصحاب المحلات اللي يدخل لك برقم وهمي ولا باسم وهمي يقول لك هذا رخص، هذا غلاء، هذا قديم، هذا، يا اخي لما تشو عليك انت، نافس، قارح، افعل اعلان نفس ما انا، نافسني، خلي الناس يضغطوا وكل واحد ينقص من جهه. احنا سوينا العرض هذا وانهم دخلوا يقولوا هذا قديم، هذا رخيص، هذا غالي، هذا قديم، هذا جدتي. المهم العرض هذا خلص، ما جلس الا 48 ساعه. احنا فعلنا العرض 24 ساعه، ما جلس لا 48 ساعه، يومين وكملين. لكن بدل العرض هذا جبت لكم عرض على مستوى دقائق بس. انا هذا اخر حبه، اخر حبه، هذا كانت اخر حبه، لكن انا اجيب لكم ذا الحين العرض الثاني المغري، العرض المغري. اي شو العرض المغري؟ هذا هو، هذا هو، هذا هو الفخامه من شركه بلو، من شركه بلو، اها، من شركه بلو، من شركه بلو. شوف على جوال، جهاز على مستوى بذاكره 32، والاصدار كم؟ الاصدار كم؟ الاصدار 12، واصدار هذا الجهاز 2023. الذي بيقولوا قديم، جبنا لكم احدث اصدار ما يدعم شريحه وبسعر 6500 ريال، والذاكره 32، انكت فيها مشيت ويركب له ذاكره خارجيه وحاجه فخمه وجوال هوكه. وهنا يا عمنا هنا.